یکون که لعنت دوک پسلچیک، لعنت دوک شیک و خدای عذاب کو قیام قیامت سقفه ادی ملعونونی که همیشه طول اوقات عذاب لوشئی. نی امام اس وقتی که نگانی یاران دشمنو که لعنت تامنه نگتنه بدرجه اولا لعنت تامر گوشئی. نگانی یاری حجت خدا پس نگتا امام اس سره که ڈول کننده، امام اس پره که لبیک. حجت خدای اس پره که لبیک این منه. امام اس وقتی که قاتل کنی که لعنت تنگ منه، چند نگین نگتس لعنت تن دو پر گوشزین. فیاق و فیاق جوگا دعا بار گوشین و فیاق چونس بنا دعا بس جنا لعنت تنگ چه. خدایا قاتل حسینی که لعنت بی‌شمار. خدایا قاتل امیرالمؤمنینی که لعنت بی‌شمار. آیا تنگ متا؟ لعنت چی تنگ متا؟ در زمانه نو لعنت زبنا خطره جوگا لعنت تنگ چه. تب زونی گرچی. شنوان در نگتس فرو کچه جوان کچه نگتس وانی لعنت تنگ سو لعنت تنگ ما جوز رده. افسوس، متاسفانه جو بد افسوس نگتن. یعنی من اهل بیت دشمن شناسی من دوم می‌تونم تی جوان یعنی یا معرفتی نگتن گا درجه گلب چمی نگتن. لعنت بودی که نگتن هم چو سنو تولا تبرا پشخ سیود نگتن لا. امام حسین قاتل کن شش پر گزنگانی یاران لا. لعنت تنگ مر گزنگانی یاران لا. امام اس دیگه کسل مولد قیام قیامت سقفه کن دی ملعونونی که همیشه طول اوقات عذاب لوشئی. شنگانی یاری وظیفه این. نگانی یاری ڈیوٹی این. شبهای قدر امیرالمؤمنین قاتل قتل لعنت متا متا. اللهم ان قتلت امیر المؤمنین. دیونس قول اللهم ان قتل امام الحسین علیه السلام. خدای امام حسین قاتل کنی که لعنت. سو بار لعنت تون فیدا نگانی یاران لا. فیاق و فیاق جور گپ نه، هم اهل بیت ذکر و هم اهل بیت دشمن لعنت تنگ چه. جوننو اثر کرن. چانه امام اس کسل مولد. یون تا دی ادامه تنگ نگتس.